Rabbil Alemîn muraqîb e serê me. Û Rabbil Alemîn elîm e jî. Her gunaheke ez tu bikin, her xirabiyeke ez tu bişînê, her bê emriyeke Xuda û Pêxemberê Xwedayî sallallahu aleyhi ve sellem em bikin, illa Rabbil Alemîn me dibînî, muraqîb e serê me û ilmê pê hey. Ja bila tirsa Xwedê ji dilê me de bîtin, ji Xwedayê bitirsîn, ke rojek dihêtin Rabbil Alemîn dê bêjte melaîketa e'malê ebdê me ka bêjin bo me sewt û sura dihêne pêşkeşkirin. اليوم نختم على أفواههم وتكلمون أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. أو رجع قدام ما تنختم كرن. دست ما ترين ما دي آخون. بيد الشهادة سمدن سروان كارو كريار ما كره. اگه ما خو پاراز ما رب العالمین کرم مراقب سر خو ترسا رب العالمین ترسا دینا رب العالمین و علم رب العالمین دلی ما دهابی ام گناه ناکین گلی ما ده و باشتر اوه کو ام دائما بزایم کو رب العالمین مراقب سر ما سر عمل ما سر گون ما سر دل ما ازمان ما كريار ما حمد اشتكى رب العالمين صوت صورة بما تسجيل كتن لنشامدات قيامت.